زرمبش۔ مرچی یکشنبے، 11 دسمبر سال 2022 انت۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ من ہم گوں شپ ءِ ہالاں سرباز وفا۔ درستاں پیش سرہالاں دلگوش کن ات۔ گوادر ءَ پاکستانی لشکر ءِ سرا دو ارشاں لشکر ءِ ہپت کارمندانی کوش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ نوشکی ءُ بلیدہ ءَ ارشانی ذمہ واری بی ایل اے ءَ منتگ۔ گوادر ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ مردمی اگبالانی میان استمانی روچ ءَ مراگشے برجم دارگ بیتگ۔ تربت ءَ بلوچستان ءِ وانگجاہانی ماندارگ ءِ بگیری ءَ زہرشانی کنگ بیتگ۔ مچھ ءَ پجار نہ بیتگیں سلاہ بندیں مردماں گیس کشوکیں شرکت ءُ دگ شر کنوکیں گاڑی مانداشتگ انت۔ سرجمیں ہالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کن ات۔ گوادر ءَ بلوچستان آجوئی سنگر بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ پاکستانی لشکر ءِ ہپت کارمندانی کوش ءُ سلاہ ءُ سامانانی دستیگ کنگ ءِ ذمہ واری منتگ۔ بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ گوشتگ کہ سرمچاراں گوادر ءِ ہند کنڈاسول ءَ پاکستانی لشکر ءِ راشن بروکیں ٹرکانی کاروان ءِ سرا گوں مزنیں سلاہاں ارش کرتگ کہ چہ ایشی ءَ یک ٹرکے ءَ سوار بیتگیں سئے لشکری کارمند مرتگ۔ سرمچاراں آیانی سلاہ دستیگ کرتگ انت ءُ ٹرک مانداشتگ۔ ہمے کاروان ءَ ہواریں دگہ یک گاڑی یے ہم سرمچاراں نشانگ کرتگ کہ آئی ءَ سواریں سئے کارمند مرتگ ءُ ڈرائیور ٹپیگیں جاوراں تچگ ءَ سوبمند بیتگ۔ اے ارش ءِ تامر زوت شنگ کنگ بیت۔ بی ایل ایف ءِ جارکش ءَ گوشتگ کہ 25 اکتوبر ءَ ساجی ءِ کنڈاسول کمب ءَ سرمچاراں یک شورہ یے چیر کرتگ ءُ وہدے کہ دژمنیں لشکر ہمے ہند ءَ لشکر کشی کنگ ءَ بیتگ۔ گوستگیں روچ ءَ سرمچار ہمے جاگہ ءِ چارگ ءَ شتگ انت ءُ داں اودا پاکستانی لشکر ءِ یک کارمندے ءِ سواس ءُ ہونانی نشان گندگ بیتگ انت۔ چہ ایشی ءَ ہمے پدر بیت کہ لشکر ءِ یک کارمندے چیر کرتگیں شورہانی زد ءَ اتکگ ءُ مرتگ۔ آئی ءَ گوشتگ کہ زورگریں لشکر ءِ سرا مئے ارش داں زورگپتیں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ بنت۔ بلوچ آجوئی لشکر بی ایل اے ءِ جارکش جیہند ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ بی ایل اے ءِ سرمچاراں بلوچستان ءِ شہر نوشکی ءُ بلیدہ ءَ دو جتاہیں ارشاں زورگریں پاکستانی لشکر ءُ چیریں ادارہانی کمکار نشانگ کرتگ انت۔ یک کمکارے کشتگ ءُ سئے ٹپی انت۔ جارکش ءَ گوشتگ کہ اولی ارش ءَ بلوچ سرمچاراں نوشکی ءِ بازار ءَ دژمنیں لشکر ءِ یک ہندی کمکارے آگا ولی ءَ تیرگواری کرتگ ءُ کشتگ۔ اے مردم ءَ گوستگیں دیریگیں وہدے بیت کہ I S I ءِ سیاڑی ءُ کمکاری ءِ بستار ءَ کار کنگ ءَ بیتگ۔ وتی دکان ءَ یک ڈواری ءِ وڑ ءَ کارمرز کنگ ءَ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ اے کارمند ورنائیں جنک ءُ بچکاں رد دئیگ ءُ چیریں ادارہانی تہا ہوار گیجگ ءِ ہواری ءَ بلوچ ورنایانی زوریں بیگواہی ءَ زورگریں لشکر ءِ کمک کنگ ءَ بیتگ۔ چہ پاکستانی لشکر ءِ رد ءَ بلوچ شہیدانی کہولاں گوں جتاہیں وڑاں پریشان کنگ ءَ بیتگ۔ جیہند ءَ گوشتگ کہ راجدروہی کنگ ءِ میار ءَ آگا ولی بی ایل اے ءِ لڑ ءَ ہوار بیتگ، آئی ءِ سزا ءِ سرا مرچی سرمچاراں کار کرتگ۔ آئی ءِ نیٹ ورک ءَ گوں بندوکیں آدگہ مردماں زوت آیاناں داں وتی گڈی حد ءَ سر کنیں۔ جارکش ءَ گوشتگ کہ ہمے وڑ ءَ دومی ارش ءَ بی ایل اے ءِ سرمچاراں بلیدہ ءِ ہند میناز ءَ یک دستی بمب ارشے ءَ پاکستانی لشکر ءِ کمکارے ءِ ڈوار ہما وہد ءَ نشانگ کرتگ، کم ءَ چہ کم اودا چار ریاستی کارمند ساڑی بیتگ۔ تراک ءِ آسر ءَ آصف ءِ نور حسین جہمنند فیصل آباد، آئی ءِ ہوار سئے کمکار ٹپی بیتگ۔ جارکش جیہند ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ بلوچ آجوئی لشکر اے دوئیں ارشانی ذمہ واری ءَ منیت ءُ ما اے گپ ءَ تچک کنیں کہ زورگریں پاکستانی لشکر ءَ ہوار آئی ءِ کمکارانی سرا مئے ارش برجاہ بنت۔ گوادر ءَ بلوچ یکجہتی کمیٹی گوادر ءِ نیمگ ءَ 10 دسمبر ءَ مردمی اقبالانی میان استمانی روچ ءَ گوادر پریس کلب ءَ مراگشے برجم دارگ بیتگ۔ اے مراگش ءَ آل پارٹی سروکانی ہواری ءَ زور بیگواہیں مردمانی کہول ءُ لس مردماں بازیں کچے ءَ بہر زرتگ۔ آیاں تران کرتگ ءُ گوشتگ کہ ما مدام پہ مردمی اقبالاں توار چست کرتگ ءُ انگت ءَ ہم گپ کنیں۔ ریاست ءِ ذمہ واری ہمے بیت کہ آ وتی شہریانی پہازداری ءَ بکنت ءُ مردماں گپ کنگ ءِ اقبال ءَ بدنت۔ مئے چنچو مردم زور بیگواہ انت ءُ آ دیما آرگ بہ بنت۔ آیاں گوشتگ کہ اے ریاست ءِ کانود پہ ہما مردمان انت کہ آ زور آور انت۔ ما ہمے سرپد بیں کہ اے ڈیہہ ءَ پہ لس مردماں ہچ وڑیں کانود نیست کہ آ مردماں اقبال بدنت۔ اے وہد ءَ بلوچ وتی سرڈگار ءِ سرا بے کس انت۔ آیاں گوشتگ کہ باید انت بلوچستان ءِ درسیں سیاسی پارٹی ہم پت بہ بنت ءُ بلوچستان ءَ پہ مردمی اقبالانی لپاشگ ءِ دارگ ءَ ءُ زور بیگواہیں مردمانی سلامتی ءُ آجوئی ءَ توار چست بہ کن انت۔ زور بیگواہیں عظیم دوست ءِ گہار ءَ تران کرتگ ءُ گوشتگ کہ منی برات عظیم دوست 2015 ءَ چہ ٹی ٹی سی کالونی ءَ آوار جنگ بیتگ کہ انگت بیگواہ انت۔ من گوں چیریں ادارہانی ہواری ءَ گوں ڈیہہ ءِ درسیں ادارہاں لوٹ کناں کہ منی برات ءَ دیما بیار انت۔ آئی ءَ گوشتگ کہ من پہ وتی برات ءِ سلامتی ءُ آجوئی ءَ ہر کجا توار چست کرتگ ءُ زہرشانیاں ہوار بیتگاں، بلے گوں بژن ءَ گوشگ کپیت کہ مارا ہچ جاہ ءَ انساپ نہ رستگ۔ زور بیگواہیں عظیم دوست ءِ گہار ءَ گوشتگ کہ منی برات ءَ چونیں میارباری یے کرتگ ءُ آئی ءِ سرا چونیں بہتامے ہست، گڑا آمیدگس ءَ آرگ ءُ پیش کنگ بہ بیت۔ اے وڑا سالانی سال بیگواہ کنگ تیوگیں کہول ءِ آزار دئیگ انت۔ کیچ ءِ بنجاہی شہر تربت ءَ بلوچستان ءَ پجار نہ بیتگیں مردمانی دست ءَ وانگجاہانی ماندارگ ءِ بگیری ءَ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ زہرشانی ءِ روانکے کشگ بیتگ۔ زہرشانی ءَ جنک ءُ بچکیں نودربراں ہوار لس مردماں بازیں کچے ءَ بہر زرتگ۔ ہمے سال ءَ بلوچستان ءِ جتائیں ہنداں پجار نہ بیتگیں مردمانی دست ءَ وانگجاہانی ماندارگ ءِ بگیری ءَ بلوچستان ءِ بلوچ نودربر جتا جتائیں ہنداں زہرشانی کنگ ءَ انت۔ گوستگیں روچاں لسبیلہ ءِ ہند اتل ءُ بلوچستان ءِ بنجاہی شہر شال ءَ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ زہرشانی کنگ بیتگ۔ زہرشانی ءَ نودربراں تران کرتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءِ وانگی ادارہ پیسر ءَ تباہی ءِ آماچ انت ءُ وانگجاہ چہ بنکی آسراتیاں زبہر انت۔ اے وڑا پندل سازی ءِ ردا وانگجاہانی ماندارگ نودربرانی ترس ءِ آماچ کنگ ءُ آیانی وانگ ءِ دارگ انت۔ چہ بلوچ نودربراں آیانی وانگ ءِ اقبال پلگ بئیگا انت۔ آیاں گوشتگ کہ وانگجاہانی سرا ارش کنگ ءُ مانداروکانی بگیری ءَ انگت ءَ سرکار ءِ نیمگ ءَ انگت ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بیتگ۔ سرکار ءِ بے تواری ہمے گپ ءَ پدر کنت کہ واکداراں گوں لس مردمانی کاراں ہچ وڑیں واہگ نیست۔ مچ ءَ زورگپتیں بلوچستان ءِ دمگ مچ ءَ پجار نہ بیتگیں سلاہ بندیں مردماں گیس کشوکیں شرکت ءِ کار کنوکیں گاڑی ءُ دگ شر کنوکیں یک گاڑی یے مانداشتگ۔ بنشون ءِ ردا شمبے ءِ روچ ءِ ادار 5 ءَ سلاہ بندیں مردماں مچ ءَ ریاست ءِ شوربندی ءِ ردا پہ گیس کشوکیں شرکت ءَ آپ بروکیں یک ٹینکر ءُ دگ شر کنوکیں بلڈوزر مانداشتگ انت۔ ایشی ءَ ابید سلاہ بندیں مردماں اے جاگہ ءَ دگہ مشین ءُ سامان تیر جتگ ءُ زوال کرتگ انت۔ یات بہ بیت کہ زورگپتیں بلوچستان ءَ چشیں ارشانی ذمہ واری ءَ بلوچ آجوئی دوستیں سلاہ بندیں گلاں زرتگ انت، بلے اے ارش ءِ ذمہ واری انگت ہچ گل ءَ نہ زرتگ۔ مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔